Salam alaikum, bonjour. Bienvenue à votre TD de physique 2, électricité et magnétisme. Cette vidéo est destinée aux étudiants de première année ST de Paul Ain al-Baïda. Bon, كما راكم تشوفوا لنا هذا l'exercice 5. Donc, في la vidéo هذا حنحلو l'exercice numéro 5 de la série de l'électrostatique numéro 1. On va lire ensemble cet exercice maintenant. On considère une distribution de charge linéaire uniforme et positive lambda sur le segment moins A sur 2 jusqu'à A sur 2, voir la figure ci-dessus. Donnez l'expression de. قبل ما نقراو les questions, نروحو نشوفو la figure نتاعنا. Donc عندنا une figure وين فيها le fil rectiligne chargé avec une densité de charge linéaire. La longueur تاعو varie من moins A sur 2 jusqu'à plus A sur 2. En plus le fil rectiligne هذا السنتر تاعو هو O وموجود في un repère OX OY. En plus كاينه deux points لهنا عندنا M1 et M2. عندنا le point M1 situé sur l'axe OY et le point M2 situé sur l'axe OX. La distance ما بين المبدأ O والpoint M1 هي B ولا distance ما بين l'origine O et le point M1 هي A. نبداو دركا في les questions تاعنا. Donnez l'expression de أوجد عبارة. La première question. La charge totale du fil. Deuxièmement, le champ électrostatique au point M1 اللي هي هذه sur l'axe perpendiculaire OY. Troisièmement, le champ électrostatique au point M2 sur l'axe OX اللي هي هذه. Donc عطانا لهنا les intégrales compliquées, عطانا la solution تاعهم باش نيتيليزيوهم pour faciliter de trouver le champ électrostatique dans les deux points. On commence maintenant par la charge totale du fil. Bon, la charge totale du fil. نستعملوا la relation اللي ديما نستعملوها اللي هي Q total égale l'intégrale dQ. طالما لهنا عندنا une distribution de charge linéaire dQ remplacيها بلامدا dL. قبل ما ندير الانتجرال نحدد حدود التكامل باسكو لهنا عندنا ان سيغمون قطعه الطول تاعها هو من moins A sur 2 jusqu'à A sur 2. Donc la longueur varie من moins A sur 2 jusqu'à A sur 2 كيما هكا. دونك حنا على بالنا الانتجرال تاع دي ال هي ال. الوغ نحط لي ليميت تاع الانتجرال ونبدا نرومبلاسي دركا. في الرومبلاسمون تاع لي ليميت او بيان لي بور دو الانتجرال ديما ندير الفينال ناقص الانيسيال. دونك كيما هكا كي نرومبلاسي ال حنرومبلاسيها ب A sur 2 ومن بعد ناقص نزيد نرومبلاسي هذه ناقص A sur 2. دونك ناقص مع ناقص ترجع بليس A sur 2 plus A sur 2 c'est A. Donc Q total s'écrit sous cette forme lambda A. هذه la charge totale تاع le fil نتاعنا. Donc هذه la charge totale تاع le fil نتاعنا. Q total égale à lambda A. Maintenant on passe à la deuxième question. Trouvez l'expression du champ électrostatique au point M1 sur l'axe perpendiculaire OY. Alors, le champ électrostatique E au point M1 sur l'axe perpendiculaire OY. Donc, tout simplement, là, on a un fil rectiligne chargé uniformément et positivement. Donc, je dire, il crée un champ électrostatique dirigé vers l'extérieur. Bon, tout simplement, il influe sur le point M1 par un champ électrostatique E. Maintenant, nous avons le champ électrostatique au point M1. Alors, nous avons le champ électrostatique au point M1, créé par un fil rectiligne chargé uniformément, si difficile. C'est pour ça que je simplifie l'étude interne. Je un morceau ou bien une partie où on voit l'influence sur le point M1. Donc, par exemple, une partie, on peut charger avec une charge électrique élémentaire dQ. Alors, voilà, cette partie rouge, on peut charger avec une charge électrique élémentaire dQ. On va voir l'influence dQ à le point M1.
ما ننساش باللي دي كي هذه تقع على مسافة x بالنسبة للمبدأ O. Alors l'influence de dk sur le point MA حتنفلو ليها بان champ E bien sûr DE كيما هكا. Voilà هذه DE جاية من dk. Alors la distance ما بين MA et la charge électrique élémentaire dk هي D ou bien نرمزلها R سي كيف. عندنا المسافة ما بين dk et l'origine O هي x. عندنا المسافة ما بين O et le point MA هي A. عندنا هنا تريونغل مثلث قائم وين الزاوية تاعو O θ D X et A. Alors دونك حنا ما ننساش لو رول نتاعنا و لو بيت نتاعنا اني نحب نلقى لو شون الكتروستاتيك E au point MA. Donc voilà هذا هو لو شون الكتروستاتيك au point MA. Donc il suffit de faire l'intégrale de DE نلقى ال E tout simplement. وهذا الانتجرال على لو سيغمون تاعنا الكل يعني على لو فيل كامل من موان A sur 2 jusqu'à plus A sur 2. مي قبل ما ندير الانتجرال il faut faire attention لهنا. هنا الإتيد نتاعنا درناها في ان repère OX OY. alors automatiquement DE تاعنا عندها deux composantes. عندها composante selon l'axe OY et selon l'axe OX. donc comme suit. voilà عندنا DEY et DEX. ما ننساش هذه تيتا اللي هي نفسها هذه. donc d'après le schéma نكتب لهنا باللي DE c'est la somme de DEX في الفيكتور unitaire تاع l'axe OXA plus DEY في الفيكتور unitaire تاع l'axe OY اللي هو G. موا هذه bien sûr تلاحظوا باللي هذه X OX donc le signe موا. لو هزيت المورسو هذا ولا البارتي هذه هنا حتخرج لي DEX بوزيتيف منا يعني هنا حتخرج لي بليس يعني اون توكا مش حتأثر لي ودوك تشوفوا عليه. دونك هذه هي لا فورم فيكتوريال تاع لو شون الكتروستاتيك دي او بيان سير او بوين ام ا. دونك باش نلقى دي او لازمت لي نلقى دي او اكس اي دي او يغريك وحنلقاهم دابري لو شيما. كي نجي نشوف لهنا عندي دي او اكس هي المقابل تاع هي المقابل تاع الزاويه دونك سي سينيس ثيتا فوا دي او. دي او يغريك لا ميم شوز هي المجاور تاع ثيتا دونك سي كوس ثيتا دي او كيما هكا. après la projection on a دي او اكس سي سينيس ثيتا دي او دي او يغريك سي كوس ثيتا دي او. en plus حنا نعرفو دي او d'après la loi de Coulomb على بالنا باللي دي او هي K دي كي sur دي كاري ولا R كاري كيف. alors en plus دي كي وحنا عندنا distribution linéaire donc كيما حكينا هنا لامدا دي ال و en plus دي ال نقدروا نرمبلاسيوها بالدي اكس. علاه لانه لو فيل نتاعنا هذا لي لا لونغور تاعو هي ال راهو سوبربوزي على لاكس او اكس راهو مطابق متموضع على المحور او اكس. دونك معناتها اذا كانت ال فاريابل معناتها اكس فاريابل دونك اكس هي نفسها بعد ال حتى هي تفاري من موان ا سير 2 جيسكا بليس ا سير 2. واش ندير نرومبلاسي لامدا دي اكس هنا كوم سوي. فوالا دونك لقينا ليكسبريسيون جو تاع دي او تو سامبلومون هذه دي او رومبلاسيها هنا وهنا كيما هكا. فوالا دونك رومبلاسينا دي او في لي دو ريلاسيون نروح ندير الانتيغرال. ندير الانتيغرال تاع دي او اكس باش نلقى او اكس ندير الانتيغرال تاع دي او يغريك باش نلقى او يغريك ندير لا سوم نتاعهم فيكتوريان نلقى او بوين ام ا. دونك مي قبل ما ندير الانتيغرال لازمت لي يكون عندي ان سول فاريابل واحد. كي نجي نشوف لهنا اسكو تيتا فاريابل ولا لا. ها هي الشيما تاعي لو البارتي هذه هزيتها هنا اسكو تيتا تزيد ولا لا. بيان سور تزيد. لو هزيت البارتي هذه تاعي هنا اسكو تيتا تنقص ولا لا. بيان سور تنقص دونك تيتا فاريابل. هذه اول حاجه. كا كونستانت لامدا كونستانت اكس هاهي اكس بيان سير بارتي هذه كون نشونجيها في اي بلاصه اكس تبدل معاها اي او سي دي
الوغ عندنا لهنا 3 فاريابل دي والاكس والثيتا. اون بليس لهنا عندي سينيفيكاسيون تاع الانتجرال اللي هي دي اكس. الوغ حنكامل انا بالنسبه لدي اكس، يعني لازمت لي دي نكتبها بدالات الاكس والثيتا نكتبها بدالات الاكس، يعني tout simplement il faut écrire d et θ en fonction de x comme suit. رانا قاردينا لي ريلاسيون باش نرومبلاسيو فيهم. donc d'après notre schéma d d'après la نظرية تاع فيثاغورس، donc لهنا عندنا d carré égale à a carré plus x carré. alors d c'est la racine x carré plus a carré. donc cos θ cos θ égale à مجاور a على الوتر d a sur d a يعني sur la racine هذه cos θ. sinus θ la même chose c'est x sur d x sur la racine. voilà donc أنا واش ندير رومبلاسي هذو لي بارامتر في لي ريلاسيون دو هذو. حنرومبلاسي sinus θ بهذه cos θ بهذه ونرومبلاسي بيان سور دي بلا راسين ونغاردي الكارية. فوالا رومبلاسي سينيس ثيتا كوس ثيتا ورمبلاسي دي بيان سور كاري. دونك كيفاش نسامبليفي لي ريلاسيون هادو؟ جيست اني نلمهم مع بعضها. باغ اكزومبل لا راسين هذه يرجع راسين بويسونس 3 وهادو نكتبهم في نفس البسط كيما هكا. Bon, maintenant, نروح ندير الانتجرال بارابور x. بيان سور في لو كا هذا تاع دي او x كالندا نخرجها خارج الانتجرال تبقى لي الانتجرال تاع x على لا راسين بويسونس 3. لا ميم شوز لهنا نخرج كالندا a من خارج الانتجرال لانهم دي كونستانت تبقى لي دي x على لا راسين بويسونس 3 كيما هكا. خرجت كالندا هنا وكالندا a لهنا يبقى لي لهنا الانتجرال نتاعي. بيان سير هنا حنحدد حدود التكامل توجور x فاريابل من موان زا سير 2 جيسكا a سير 2. دونك هادو لي زانتيغرال كومبليكي شويه صعاب. ليكزارسيس عطانا لا سوليسيون تاعهم. فوالا بون الانتجرال تاع دي اكس سور لا راسين بويسونس 3 ها هو كي نقول راسين بويسونس 3 ولا 3 بويسونس 3 سير 2 سي كيف كيف. دونك شحال تمد لي لا فورم هذه اللي هي y في نوتر كا هي a. دونك هنا a ماجيسكول على لا راسين a ماجيسكول بليس x كاري وهنا x كيما هكا. ها هي x سير a كاري كيما هكا لا راسين a كاري بليس x هي a كاري بليس x كاري. فوالا دونك نروحو ل x. هاي لا فورم تاعها هي الانتجرال x على لا راسين. ها x دي x على لا راسين بويسونس 3 ولا بويسونس 3 سير 2 ونحي لا راسين. فوالا تكاملت هذه حيمدلي لا فورم هذه. ها نكتبناها ما ننساش بلي y هي a توجور. ها هي لا فورم. حطينا لي زانتيغرال تاعنا. رومبلاسي حدود التكامل توجور في ناقص الانيسيال، يعني مرة x هذه رومبلاسيها ب a على 2 ومرة بناقص a على 2. وطالما هنا التربيع الناقص حتروح مع التربيع. لا ميم شوز لهنا حرومبلاسي x هذه ب a على 2 ومرة بناقص a على 2. الناقص قلنا تروح مع التربيع. بصح لهنا في الاكس هذه كي رومبلاسي a على 2 وناقص على a على 2 ما تروحش الناقص وتوجور ندير فينا الناقص الانيسيال كيما هكا. راني رومبلاسيته في الاو اكس. هنا a سور 2 ناقص الانيسيال رومبلاسي دوكا ناقص a سور 2. دوك الناقص مع التربيع تروح والناقص هذه مع الناقص ترجع زايد، يعني هذه هي نفسها هذه وهذه ناقص هذه. وش معناتها؟ معناتها زيرو. ناقص مع ناقص ترجع زايد والناقص هذه تروح. دونك هذه هي نفسها هذه ناقص هذه سي زيرو. دونك او اكس سي زيرو. نرجعو ل او y مانتونون. رومبلاسينا اكس بالبليس سور بليس a سور 2 وفي المقام رومبلاسيناه ب a سور 2. عادي.
ناقص درك الانيسيال. درك الانيسيال حنرومبلاسي درك اكس بناقص ا على 2 وفي المقام هاني رومبلاسيها بناقص ا على 2. دوك المقام ما عنديش مشكل معاه لانه ناقص تروح مع التربيع يخرج لي نفس المقام هنا اللي هو هنا. دونك هنا عندي بليس ا سور 2 والناقص مع ناقص ترجع زايد. دونك ا على 2 زايد ا على 2 تعطيني ا. وكي ندخل الأ هذه ماجيسكيل تروح مع التربيع اللي في المقام تبقى لي أ واحدة لتحت كيما هنا تبقى لي أ. وهنا كي ندخل الأ هذه على لهنا تروح التربيع تبقى لي غير أ. دونك هذه هي لا فورم فينال تاع او y et او اكس. فوالا او اكس سي 0 او y سي كالندا أ سير لا أ لا راسين هذه. sachant que دوكا هذه لي ريلاسيون تاع اكس و y. حنا دوكا نحوسو على او في لو بوين ام ا. ما ننساش بلي هذه العباره الاولى خلاص اللي حكينا عليها انه دي او هو لا سوم تاع المركبات دي او اكس اي دي او y. حنا قلنا نقدروا ثاني نكتبوها بلا فورم هذه لا فورم إليمونتير هذه لا فورم جينيرال E au point M1 égale à moins EXI plus EYJ, EXI 0, donc EM1 هي نفسها EY. يعني le champ électrostatique au point M1 égale le champ électrostatique EY. Il suffit de remplacer EY اللي لقيناها لهنا. هاي هذه la forme vectorielle. هذا هو le champ électrostatique au point M1. في la forme vectorielle وفي la forme scalaire نحي الفلاش هنا ونحي الفيكتور هنا. Voilà, on a fini la question numéro 2. هذا هو le champ électrostatique au point M1. C'est écrit sous cette forme. On passe maintenant à la troisième question. Donnez l'expression du champ électrostatique au point M2 sur l'axe OX. Le champ électrostatique au point M2 sur l'axe OX. عندنا le schéma تاعنا لهنا. Voilà. ها هي le point M2 sur l'axe OX. La même chose لهنا باش نشوف le champ électrostatique au point M2 نهز جيس une partie chargée avec une charge électrique élémentaire dk distante x à l'origine O t'influe sur le point M2 par un champ électrostatique dE. Voilà. La distance ما بين dk et le point M2 هي d. Donc هذه هي le schéma نتاعنا. يعني d'après le schéma DE في الريبير كارتيزيان هو la somme تاع DEX et DEY اللي هما les composantes في الريبير كارتيزيان تاع DE. مي هنا رانا نشوفوا باللي DE منطبق على المحور OX. دونك المركبة DEY ما كانش زيرو عندنا غير DEX اللي هي نفسها DEY. Alors après la projection DEX هي DE و DE toujours هو K dk sur d carré. remplacer dk بلاندا dx sur d carré. قبل ما ندير الانتجرال عندنا لو فاريابل تاعنا x وحنكمل بالنسبه ل x. كي نجي نشوف هنا d aussi فاريابل كون بدل لا بوزيسيون تاع لا بارتي هذه dk تتبدل معها d وال x. Alors il faut écrire d en fonction de x. d'après le schéma عندنا الطول هذا b اللي هو المسافة ما بين M2 والمبدأ O وعندنا الطول هذا x وهذا d. donc d égale à b moins x. d'après le schéma d égale à b moins x remplacer هنا ما ننساش كاري. voilà remplacer. دوكا نروح نكمل بارابور à x نخرج كالندا ou les bornes تاع الانتجرال toujours من moins a sur 2 jusqu'à a sur 2. تكامل تاع 1 على b ناقص x الكل مربع هو 1 على b ناقص x. هو 1 على b ناقص x. دونك نعوض حدود التكامل toujours فينال ناقص الانيسيال. bon remplacer a sur 2 هاي ناقص زيد الرومبلاسي دركا موان ا سور 2. دونك الموا مع الموا ترجع بليس. هاي من هي. دونك المقام مش نفسه ما نقدرش نجمع. دونك نوحد المقامات ندير هذا في هذا ناقص
هذا في هذا على هذا في هذا وهذا في هذا هو جداء شهير كيما هكا. دونك لهنا بي تروح مع البي ا سير دو، هادي ناقص ما ناقص ترجع زايد ا سير دو بليس ا سير دو هي ا، وهادي تقعد نفسها. دونك او اكس يقال كالندا ا على هذه l'expression. دونك toujours la même procédure EM2 يعني le champ électrostatique au point M2 égale EXE plus EYG. قلنا هذه ما كانش. alors E point M2 égale à EX في ال A. هذا جيت باش نكتبو لا فورم فيكتوريال. alors باش نرومبلاسي EX بلا فورم اللي لقيناها على خاطر هي نفسها بعد EM2. EM2 égale k lambda A sur B carré moins A sur 2 tout puissance 2 في الفيكتور unitaire A. معناتها كاين شون électrostatique au point M2 جهته في هذا الاتجاه اللي هو الفيكتور unitaire A. إذا ما حبيناش نحطو لا فورم فيكتوريال نحطو لا فورم سكالير نكتفي بهذه العلاقة E au point M2 égale à l'expression هذه. Bon, on a trouvé la charge totale d'un fil rectiligne chargé uniformément avec une densité de charge linéaire. لقينا le champ électrostatique au point M1 وزدنا le champ électrostatique au point M2 par la méthode directe. Et la méthode اللي نعتمدو فيها على le schéma, على la projection, على la somme des composantes d'un vecteur, etc. Donc j'espère une vidéo claire pour vous. Merci pour votre attention. À vidéo prochaine. Salam.